میگن دختری که مشروب میخوره خرابه، سیگار میکشه خرابه، بی‌حجابه خرابه، بی دلیل میخنده خرابه، با موزیک میرقصه خرابه، تا دیر وقت تو خیابونه خرابه، بدون روسری تو عروسی یا وسط بیابون باشه خرابه، با همه شوخی میکنه یا با لبخند صحبت میکنه خرابه. خرابه آقا، به مولا قسم خرابه. ولی اون دختر نه، بلکه فکر توئه که خرابه. خراب تویی که دختر میبینی به تخت خواب فکر میکنی. خراب تویی که فکر میکنی فقط تویی که خواهر و مادر داری. خراب تویی که فکرت کثیفه، جامعه رو هم به لجنگ کشیدی با این افکارت. خراب تویی که میگی مخ بزنم ببرم خونه، بعد گوره باباش. خراب تویی که احساسات هیچ دختری برات مهم نیست. خراب تویی که اگه کسی چپ به خواهر خودت نگاه کنه غیرتت میزنه بالا، ولی تو خیابون میفتی دنبال دختر مردم. خراب تویی داداش من.